السلام علیکم گلیں چاروں کو وجدارو کار کو جائیں ہر اندو دمگائیں وش جوڑو سلامت باتیں وشیاں جمرش میں سرا ساحل و ساچاں باتاں گلیں چاروں کو وجدارو کار میں رنگیں دابا مرچی پداما ہوتی چینل چورے توارے تو کا یکنو کے نوارے آرتا ہوا یشمی دیما پیش کنا بلے نوارا پیش کنا ساری اگر شما میں چینل چورے توارے تو کا نو کتیں گا میں چینل لائک شیئر سبسکرائب بھی کنی وہ یہ نوار سرائے اخلاقی کی ہم علماء بھی جنی بیاہیں بندات کرنے ہوتی مرچی گیں نوارا میں نوارے ٹائٹلیں استاد شاہجان داؤدی کے آیا ہوتی البم یعنی کہ پیدمن نمبر 2 آئیے ناما عرصے دنیا او شنگو تالان کو تگا بیمسی فرڈکشنا نما گب جنیں کہ آئیے سوت کجام بیتگاں آئیے شاعر کجام بیتگاں آئیے سوتیں پتو جنت امک بازار کورسا جتگیں شاعر بتا ارشاد فرواز و دیگے یک سوتے وادی پری سنگار کان شاعر بتا احمد رحیم امجد و دیگے یک سوتے رخشان لمبا تو بیا گوں چلمباں کورسا جتگیں شاعر بتا زائد عابد و دیگے یک سوتے امک بیگا پمن شاعر بتا سید ظہور شاہ ہاشمی و دیگے یک سوتے شپے مائے خان تالا شاعر بتا منظور بسمل و دیگے یک سوتے شنکو منا بیال مکان شاعر بتا عارف عزیز و دیگے یک سوتے دردان دلے دو بار بکن شاعر بتا مبارک کانزی و دیگے یک سوتے ترانک داغ دنت پاسانی شاعر بتا اسحاق خاموش و دیگے یک سوتے لاڑے لڑی شاعر بتا سلیم ثابت او زیمر کار بتا ظہور خان زیبی ریکارڈنگ شاداب اسٹوڈیو صدر کراچی کتگیں اشفاق محسن رضا ریکارڈس بوتی اور رضوان راجو او اظہار رضوی آڈیو ماسٹر کتا حاجی آن اللہ آڈیو ترتیب داتا محمد داؤد محمود خانہ پروڈکشن انچارج شمس اللہ بوتا گلیں چاروں کو وجدارو کان عشت استاد شاہجان داؤدی کے آیا ہوتی البم یعنی کہ پیدمن نمبر 2 آئیے ناما عرصے دنیا شنگو تالان کو تگا بیمسی پروڈکشنا اگر شمارا ایوڑیں کوانے نوارانی باروا سرف دی دو ٹھیک اور ہمیں چلنا علمیہ سبسکرائب بکنی پرچکے ایوڑیں کوانے نوارانی زو سرا سرف دی شمارا میں چینل چورے توار تو کا رسی ہر کو جائیں ارہندو دمگائیں سلامت بات نہیں